السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم. أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بیل و برات و عزیزاں، ہما قوماں کہ اللہ ءِ نعمتانی تہا رستہ و جاہ و جودانی واہند بوتگاں، پدا اللہ ءِ شکر ءِ گرگ ءِ بدلا پہ کفر و نافرمانی میدان ءَ ایر کپتگاں۔ پدا اللہ چہ وتی فضل و مہربانیاں آیانی سرا وتی رسول و قاصد دیم داتگاں۔ گڑا آیاں گوں اللہ ءِ رسول و قاصداں چے کرتہ؟ انجام چے درہتہ؟ قرآن کریم ءِ تہا اے درہیں گپ و قصہ ہستاں۔ یہود و نصرانیانی گیشتر بحث و خبر پمشا ہست کہ یکے و اے وت ہم وتی وقت و زمانگا راج و قومانی تہا ہمے ٹہل و انشایا پیش داروک بوتگاں کہ ما حق و راست ءِ سرا ایں، مارا چہ اللہ ءَ رہشونی و رہنمائی۔ و دگہ خبرے اے ہم بوتہ کہ ہما کتاب کہ اہل کتابانا گون بوتہ، ہما کتابانی تہا اسلام ءِ، اللہ ءِ وحدانیت ءِ و اللہ ءِ آخری رسول سیدنا محمد صلی اللہ علیہ وسلم ءِ بحث و خبر ہم بوتگ۔ نوں اے اہل کتاب کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وقت و روچ ءِ مردم اتاں، در اصل اے ہما مردمانی چک و اولاد و ہمایانی رند پد اتنت کہ آیاں وتی عمرے، وتی زندے گوں اللہ ءِ رسولانی جنگا گوازینت۔ ہما قومانی پد و رند انت کہ آیانی سرا اللہ ءِ قہر و عذاب ہم نازل بوت۔ و جرم ءِ ہما زنڈیں جرم اشاں کرتگن کہ چد و زنڈتر و مستریں جرم چہ انسان ءِ دست ءَ بوت نہ کنت۔ آیاں اللہ ءِ رسولان شہید کرت، پٹتا و درگہتا و شہید کرت اللہ ءِ رسولان۔ و اللہ ءِ رسولان و رند پدا آیاں اللہ ءِ رسولانی ہمراہان پٹتا و درگہتا و شہید کرت۔ ہمے آیت ءِ تہا آیانی بحث و بیان ہست۔ چہ ہمشاں پدا عیسائیانی رمبے و شاہے درہتہ، آیاں ہم گوں اللہ ءِ رسول و پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جنگ ءِ کوشش کرتہ۔ اگر فرض کن نجران ءِ نصرانیانا اے جان و طاقت نیست، بلے روم ءِ بادشاہ کہ مسیحیت و ہرقل کہ گواہ ات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اللہ ءِ رسول بوگ ءِ، بلے اسلام قبول نہ کو۔ ہرقلی نائبان و آئی قاصدان و آئی استاندار و گورنران، آیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ کو۔ تو ہمے گپ ادا بحث۔ ان الذین یکفرون بآیات اللہ، بے شک ہما کسان کہ اللہ ءِ آیتاں کفر کن، منگ ءِ بدلا انا و انکار کن، یکفرون بآیات اللہ، یکے اے زنڈیں گناہ، ویقتلون النبیین بغیر حق، و اللہ ءِ رسول و قاصداں پہ ناحق کشنت۔ ادا اے فرمان کہ بغیر حق، اشرا یک مقصدے کہ گیشینگ بوتا، جدا کنگ بوتا، آ مقصد انت۔ چوناہا ہچ رسولے نیست کہ آ چشیں جرمے سرزد بہ بی چہ آئی دستا کہ آئی انجام موت بہ بی۔ نہ بیت ہچبر چہ رسولاں اے پیمیں کار، اے پیمیں کہ قانون و اخلاق، شرافت تقاضا بکن کہ اشی اے کار کرتہ، پمشا ما اشرا مرچی آئی ساہا گریں۔ لیکن اشاں چون اے اہل کتاباں و ساچیناں، یقتلون النبیین بغیر حق، پہ ناحق اللہ ءِ رسولانش شہید کو، یعنی وتش زانت کہ اے رسولا کہ ما روگائیں پہ آئی شہید کنگا، روچے باریں چنکہ چنکدر پیغمبرانی دست شہید بوتا۔ چیا کہ ہر یک میتگے، ملکے، قومے واسطہ اللہ یک رسولے و قاصدے دیم دات، تاکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وقت و دور و زمانگ ات، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ ہمیشہ پہ تمامیں انسانیت اللہ ءِ رسول و قاصد۔ گڑا ویقتلون الذین یأمرون، ویقتلون النبیین بغیر حق، یعنی وتش زانت کہ اے رسولان ما ناحق جنگ، ناحق شان ما شہید کنیں، اشان گناہی نہ کرت۔ و ویقتلون الذین یأمرون بالقسط من الناس، ہما مردمان کہ مردمان پہ عدل و انصاف و پہ نیکی و شرافت راہ رہشونی کنن، توار کنن، محنت کنن، اشان ہم شہید۔ گڑا فبشرهم بعذاب الیم، اے پیغمبر، تو اشانا مستاگی بدے، عذابی مستاگی الیم، درد دیوکیں کہ درد ہچبر نہ ہل، ہنچیں درد کہ ہچبر آسر نہ۔ دردناکیں عذاب کہ وتی عذاب پہ دردی وتی جاہ ہستیں کہ ہچ خلاص نہ۔ پدا فرمان کن، اولئک الذین حبطت اعمالهم فی الدنیا والآخرہ۔ البتہ اے آیت ترجمہ پیسر روایتانی تہا ہست کہ چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کنگ بو، عرض کنگ بو کہ یا رسول اللہ، قیامت روچا سختریں مردم کہ جہنم تہا عذاب تہا مبتلا بیں، کئے، کجام مردم؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، ہما کس کہ اللہ رسولان شہید کو، قیامت روچا جہنم تہا بدتریں عذاب، سختریں عذاب، تورینوکتریں عذاب تہا ہمے مردم گرفتار بنت۔ و اے روایت ہم ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما کو کہ قیامت روچا بدتریں عذاب ہما کسانا رسید کہ نبیانا شہیدش کرتا یا ہما کس کہ نبی دستا جہنم رسید بوتا، کشگ بوتا، آ ہم بدتر و سختریں عذاب انت۔ اولئک الذین حبطت اعمالهم فی الدنیا والآخرہ۔ اون کہ ہمے مردمان کہ ایشانی کرتگیں تمامیں عمل پینچ بوتگ، بے توم بوتگ، بے نتیجہ بوتگ، ناکارہ بوتگ۔ فی الدنیا، دنیا تہا، والآخرہ۔ دنیا تہا پہ عمل، آخرت تہا پہ مز، ناکارہ، ہچ، بزاں شہ ہچ کشارے نہ کشتا۔ اشاں ہچ زمینے نہ شومتا، اشاں ہچ ڈگارے نمب و نود و آپ و کد نہ کرت۔ یکے کہ دنیا تہا آیانی سرا اے عمل ناکارہ بنت و آخرت ہم پہ اے عملاں آیانا چہ اللہ ءِ طرفا ہچ پیمیں مزے نہ رسی۔ اے انگہ وتی جاہ۔ وما لهم من ناصرین۔ قیامت روچ اے مردم اللہ ءِ عذاب ءِ تہ گرفتار۔ اللہ ءِ عذاب وقتی کہ ایشانی سر کیت، گڑا وما لهم من ناصرین، نبیت کسی کہ اودا چہ اللہ ءِ عذاب ءَ آیانا درآیگ ءِ مدد و کمک، آیانی لشکر بہ بی، آیانی مدد کنوکے بہ بی، آیانی ہبر ءِ کنوک بہ بی، پر آیاں راہ روپی کنوکے بہ بی، کس ہچ نہ۔ آیاں تو اللہ ءِ جند ءِ ذات۔ پمیشا باید کہ ہر انسانے بزانت کہ حق اللہ ءِ کلام انت و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و حق انت ہما مردم کہ اللہ و اللہ ءِ رسول ءِ راہ ءَ روک۔ و آ کسان کہ گوں اللہ و اللہ ءِ رسول ءِ نائبان و گوں آیانی جانشینان و گوں آیانی کلہ و پیغامانی دنیا ءَ تالان کنوکان جنگ و جیڑہ کنن، فبشرهم بعذاب الیم۔ مستاگی بزور دردناکیں عذاب۔ وما لهم من ناصرین، دومی آیت آخری حصہ کہ آیانا قیامت روچا کسی نبیت کہ آیانی مدد و کمک بیت و آیانا چہ اللہ ءِ عذابا برنگی۔ گوں ہمے دانکا مئے شمئے مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی مئے شمئے درگوز کنات، وتی فضل و مہربانیاں دنیا و آخرت خیراں مارا نصیب کنات و قیامت ءِ ہول و مصیبت و مشکلاں اللہ مارا شمارا کل امتا، کل مسلمانا، کل بلوچا امان بدیات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔